الحمد لله يا ربي. نظن الريادة تاع نادي شباب قسنطينة ما جاتش بمحض الصدفة، نظن الخدمة الكبيرة اللي راه يديروا فيها والتضامن الكبير في وسط المجموعة نظل مؤشر على تاع فريق راح يلعب الأدوار الأولى. الحمد لله يا ربي. اليوم مقابلة كانت صعيبة بزاف، شباب قبائل بدا المقابلة بقوة وتمكن من تسجيل الهدف الأول، الحمد لله يا ربي. نظن الشوط الثاني تغيرت الأمور ووفقنا ربي وعدنا في النتيجة، والحمد لله يا ربي. كيروح الأنصار، كيروحوا الأنصار هذو اللي جاوا بقوة، نحييهم ويعطيهم الصحة بزاف بزاف. طبيعة الحال نظن تواجد في الفريق الوطني شرف لكل لاعب، وطموح اي لاعب يحاول يخدم به يوصل المنتخب الوطني. نظن حنا نخدموا ونأديوا اللي علينا، وكما يقول لك المسؤولين هما اللي على بالهم يجيو اللي يصلحوا الفريق. كيكون كي رانا برومي الناس دوكا ولات فيزينا، ولا كاين ضغط من شويه من الانصار شويه من الاداره، دونك ليزيكيب فيزيونا شويه. نظن بلي اون با بيان انطامي لا بروميير ميطون، كنا خارج تما خارج الخدمه ما لعبناش مليح. لا دوزيام ميطون ولينا في الماتش، نظن بلي الفوز تاعنا اكدناه ان شاء الله. نظن بلي مازال لنا دو ماتش ان شاء الله نكملوهم، نجيبوا فيهم ماكسيموم دي بوان ان شاء الله باش نخلصوا ان شاء الله لا فاز. والله ما نقدر نقول حاجه، نشوف الانصار تدخلوا معنا بقوه، خاصه يعني من كلمات ما نقدرش نعبر باسكو المقابله تاع اليوم كانت هامله بزاف باش نبقاو. ما يخفاش عليك اللاحق تاعنا اتحاد الثوره يستقبل في الميدان، وحنا اليوم كان حتى معنا نبقاو في الرياضه باش نديروا نتيجه ايجابيه. بصح ماشي بالشيء السهل باش تربح فريق شباب قبل، والفضل ثاني يعود الانصار تاعنا اللي شوف بقوه وساندونا بقوه. نظن الثلاث لقاءات هذه المهمه نهديوها الانصار تاعنا. اليوم نقولوا السجود تاع اليوم باللي بديتوا تطمحوا في الرقم البطوله رسميا. بطبيعه الحال الفريق اللي يفوز خارج الميدان وكيستقبل يربح، نظن هادو علامات تاع فريق يلعب ان شاء الله البطوله. مهما ما حبيناش نديروا ضغط على اللاعبين تاعنا ولا على الانصار تاعنا، بصح ما نقدروش نكذبوا على الناس باسكو الانصار كيتنقلوا معاك راهم امنوا بالفريق، باه يتنقلوا معاك باعداد كبيره كيما هكا، عارف باللي راهم امنوا في الفريق تاعهم. والحمد لله في الشوط الثاني رجع الفريق تاعنا بقوه، ونظن هذه هي علامة تاع واحد راح يكون بطل ان شاء الله، باسكو كنا خاسرين في قدام مقابلات، عندنا فريق عنده شخصية قدر نعاودوا في الشوط الثاني. وبكل صراحة وباحترامي لفريق شباب القابل اللي كانوا في الشوط الأول يعني في المستوى، ضيعوا تقدر تقول مقابلة في الشوط الأول. الشوط الثاني احنا ضيعنا المقابلة، ونقدر نقول لك فزنا عليهم، قادر ضيعنا ثلاث أو أربعة أهداف، كانت النتيجة اليوم تكون أثقل إن شاء الله. شو سر النجاح تاعكم؟ الحمد لله احنا نشوف سر النجاح تاعنا كنهضروها بكل واضح، احنا دايرين مجموعة أنا فارميان جروب، رانا عائلة واحدة، كان الاحترام متبادل للاعبين، دايرين فيها ثقة كبيرة والحمد لله. عندنا ثقة بيني وبين المدرب عمراني، تفاهم بين اللاعبين، هذه هي احنا رانا عائلة نخدموا كمجموعة واحدة. والحمد لله اليوم الأنصار تاعنا اللي راك تشوف فيهم فرحانين ماشي بالشيء سهل، ونعطيهم موعد إن شاء الله يوم الجمعة المقبل على بالي بلي حمية راح يكونوا معنا بقوة مع اتحاد بوليدا إن شاء الله. كل ما تشكر الصفقة تاع عبيد نقولوا أنه الفريق عنده شخصية، هنا تبين شخصية الفريق. الحمد لله شاك فوا أون روفيان في سكور، دوكا لا فيكتوار هادي ني بون كو لورسكو أون لا كونفيرم أدوميسيل. تهدرنا مباراة صعبة أمام اتحاد بوليدا، نحاولوا نساوي اللقاء هذا باش نفوزوا في المقابلة الجاية اتحاد بوليدا باش اومون اسير سات بريمير بلاس في لا فاز اليس. نظن ان بقدر ما كنا فرحانين يعني صراحه كنا حبينا نفرحوا اليوم الجمهور تاعنا، كانت هناك واحد الروح القتاليه، واحد الروح اللي مو بيرسونالمون عندي بزاف ما شفتهاش في هذا الفريق. فاظن ان يعني غلطات بدائيه دو زيرور exploité par l'expérimenté Abid. نظن ان في النيفو هذا ولا في دي ماتش كيما هادو يعني tu payes cash. راكم شفتوا لي ميم سيناريو يعني شفناهم مع اليوسما وليزا ايسيي البارح با بلو لوان افونت يا الاربعاء، درنا بروجيكسيون حللنا كاع وشفنا كومون لو سي اس سي جوي كومون بروسيدي. اظن ان صراحة يعني ما استاهلوش الخسارة، بالك انول اوريتي ايكيتابل، مي كي تشوف لاشارنمون كي تشوف الروح القتالية اللي كانت عند اللعابة تاعنا تقول ان جيسكا ميريتي ميو، اون ميريتي ميو سانسيرمون. في الشوط الأول كنا قادرين يافي مصباحي كيرات ان فاس ا فاس يعني فلاكرون، دوزيام ميطون وين ثاني بن علجية كان قادر يقتل الماتش avec un bon contrôle orienté où il s'égèle. Je pense que le Farik, si on va l'analyser, il y a un mal profond. Hein, moi, je suis dedans, yani, du côté administration et du côté technique. Ça fait, on essaye. Sincèrement, j'aurais souhaité, Lyon,
نربحوا باش هما نخرجوا. مي مالغري سا الخساره هذه تعطينا واقع اللي خاصنا اللي ضروري باش نتقبلوه اون دو لاكسبتي اي افونسي بيه. يعني لو ميركاتو جاي هذه الحق 3 جوار اون ال دروا جوسك لا 3 جوار صافي يا با دافونتور ها ما اون اوتر فوا اون فا با سافونتوري à penser à n'importe qui ou là à essayer de ramener n'importe qui. Il faut rester lucide. Il y a, c'est vrai, de bons jeunes, mais il y a aussi des carences tactiques flagrantes. Je veux dire, c'est pas en quelques matchs que tu peux corriger des joueurs les kbar flamand. Yani tu peux pas les remédier rapidement comme ça. Dans le blick, il y avait de la place pour une victoire Lyon. Les chefs du bureau, avec les anciens, M. Hamoutani, il est là. Moi, peut-être il y a plus de 25 ans, on n'a jamais changé. Mais c'est la date sur les Canadiens, qui est un calage, génération calage. Lyoum, on doit penser. Déjà, il nous a critiqué la date sur l'histoire de la date. Je pense que le bureau a besoin de 500 mètres. A besoin de 500 mètres. Là, on a demandé juste une facture pro forma. Parce que l'entrepreneur qui travaille avec moi, Kanishri, c'est un client de la société qui a été citée. Mais dans l'ensemble, je pense que Nes normalement Tachem, Tadar, qui va faire l'OGISKA. Normalement Tachem, il y a le Oussak Hachakum, les bureaux, les Hachem. On doit penser jusqu'à autrement. Comme j'ai promis, les Kanoumana, le Sibou Al-Madi, qu'il y aura de bonnes nouvelles. C'est une question de deux jours. On va avoir de bonnes nouvelles qui va rassurer. Il y a un profond, il y a un héritage catastrophique. Où je t'accorde 22 milliards. Il a quand même sincèrement lieu en tout. Il y a une goule à machin et du l'entraîneur, machin et du nasbro et gabarla. Il y a une audite qui doit se faire dans ce club. Ah, sincèrement, qu'on court ça là. Il y a une gueule à Wahd l'Ach, la conférence, l'herbe à l'Ifatat. Il fallait faire une audite sur les 20 ou 22 milliards. Oh, l'argent du peuple. Il y avait l'argent du peuple. Ça fait c'est pour ça. Ana machi bach ndkhlo f hna ihtaramna w qulna nhar loul ana qult lo kan y avait les passations peut-être kan ykhrej men bab le wasa hada howa ma qulnach haja okhra w ma hdarnach fih haja li machi mliha fahmt simplement quand tu vois l'ikhwan li jaw le nhar loul ou la même les journalistes de Tizi Ouzou qui connaissent le bureau ykhoulou lkom w ana shahid. أنا بالك ما دخلتوش من ديسمبر 98 و لو ميم لا ميم شوز. أنا pour être étranger que je respecte pour se faire payer شحال لا ليش الناس مش تريبون bien sûr أنا pour être étranger dans un pays pour se faire payer plus de 20 000 euros en TTC ou là en brut pardon. En brut, il faut être meilleur que tout le monde. Et je pense qu'il n'est pas meilleur que tout le monde.